اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستوں، کیسے؟ امید کرتا ہوں کہ میرے تمام دوست خیر سے ہوں گے اور خوش ہوں گے۔ تو دوستوں، میں آپ کا بھائی شوکت شاہ اور تسی دیکھ رہے میرا یوٹیوب چینل شوکت کوٹ فارم یوٹیوب چینل جناب۔ تو دوستوں، آج آیا ہے بکریاں جناب نمائشی میلہ جناب، مکھی چینی ٹاپ کلاس دی جناب بکریاں آنے رہے۔ ویڈیو تسی ساری اینڈ تک ویکھنی، انشاءاللہ تمہیں مزہ آئے گا۔ ٹاپ کلاس دے جناب جو آپ نے مکھی چینی بکری آنے نے ویڈیو ہے، تو ویڈیو شروع کرنے پہلے ساری چھوٹی گزارش ہے کہ جی نا دوستا، ہج تک ساڈے چینل نو سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل نو سبسکرائب کریں، نال گھنٹی بھی دبا دیں تاکہ اس طرح دی نئی ویڈیو کا نوٹیفیکیشن آپ تک پہنچ دے رہے۔ اے دوستو، بکریاں کٹھیاں ہو گئی ہیں، انشاءاللہ ٹور پھیر کے ایک ایک جیویں آئی اور چیک کراواں گے۔ دوستوں نو ویڈیو ساری اینڈ تک لائک شیئر ضرور کرنا ہے، تے ویڈیو اینڈ تک دیکھ لیں۔ میلا راج بھائی، اب راج بھائی جڑا بنا لینا فوٹو پیچھا ہو جا کرو، سارے نو بناون دو ٹائم بہت بڑھیا ہے۔ یم یم اچھا بس بس کھول لے بنا فوٹو۔ اے جناب، بکریاں آ گئی ہیں، باقی انشاءاللہ جس ٹائم ٹور سے مقابلے دے دور وچ اس وقت چیک کراواں گے دوستاں نوں۔ اے جناب، جنہاں نوں آکھدے نے ٹاپ کلاس دیاں جناب بکریاں، اے ماشاءاللہ ماشاءاللہ ضرور کہنا اور کمنٹ کر کے بھی ضرور دسنا کہ اج دی ویڈیو کیسی لگی ہے ساڈی۔ تے دوسرے اج ایڑ وی دوستاں نوں چیک کرینے ہیں، کافی ایڑ آ چکے نے، کوئی ایتھے لے کے کھڑا کوئی پیچھے۔ انشاءاللہ جس ٹائم ٹورن کے مقابلے دے وچ دوستوں نوں ویڈیو ایک ایک چیک کراواں گے۔ ویڈیو تے تسی ساڈے نال لازمی رہنا، اے چیک کرو۔ اے بھائی وی کوئی پانچ چھ بکریاں لے کے آیا کھڑا ہے، اے وی کوئی پانچ سات بکریاں لے کے آیا کھڑے نے۔ باقی اس سائڈ تے وی دوستوں نوں چل کے چیک کرینے آ۔ موسم تھوڑا جہا خراب ہے، اس واسطے اج موسم بڑا خراب ہے، بارش بھی آ رہی ہے۔ اے چیک کریں جناب، کافی لوگ بکریاں لے کے آ گئے نے، تو ان شاء اللہ جلد مقابلہ ہی شروع ہونے والا۔ ان بھائیوں بھی لے آدی نے، یہ بھی لے کے آئے کھڑے نے بھائی۔ کافی دوست بکریاں یعنی کہ شوق ویکھن والے ہے، بھی ماشاء اللہ بکریاں بھائیوں بھی رکھی ہوئی ہیں جناب، تو بکریاں جڑ آ چکے ہیں، تو ان شاء اللہ جلد ہی میلہ شروع ہونے والا ہے، تو ویڈیو تو تسی سارے نال لازمی رہنا۔ جناب بکریاں دڑا دڑ آ رہی ہیں جناب منڈی میلے وچ، ماشاء اللہ ٹاپ کلاس دی جناب بکریاں جناب آ رہی ہیں جناب میلے وچ۔ مکھی چینی جناب پنجاب دی شان، ماشاء اللہ اینو آکھدے نے پیور مکھی چینی جناب بریڈ، پیلی مکھی چینی بریڈ، خوبصورت جانور ہے، بریک جلد والا جانور۔ چیک کریں، ان شاء اللہ جلد میلہ شروع ہونے والا ہے۔ یہ ماشاء اللہ چیک کریں، کوئی چیز کھلا رہی ہے بھائی، یہ بھی چیک کریں، ماشاء اللہ رش کافی پڑا ہے، انٹرویو ہو رہے ہیں منڈی دے وچ، ہر چینل والا بھائی اتنے آیا ہوا ہے جناب۔ مدرسہ بکرا منڈی ہے جناب، جتنے مدرسہ بکرا منڈی لگی اتنے جناب میلہ لگے ہوا ہے، چیک کر سکتے دوستو۔ نیکسٹ ویڈیو انشاءاللہ پوری معلومات نال جناب نیکسٹ ویڈیو ملے گی شوکت گول فارم جناب۔